لاڙ ملاکڙو، ملاکڙو ٿيندو نه؟ ها لاڙ ملاکڙو مڪلي. دوستو لاڙ ملاکڙو مڪلي ٽي وي جو رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي وڏي مهربانيو محمد امين جوڻيجي صاحب جو وري توهان ڏسو آهي رپورٽر پهتو آهي محمد امين جوڻيجو وڏي مهربانيو لاڙ ملاکڙي مڪلي ٽي وي جو اسان جو رپورٽر پهتو آهي محترم جناب محمد امين جوڻيجو ايڊ مين عنايت علي خاصخيلي. سردار محمد خان جوڻيجو سخت مقابلو. سائين اياز شاهه کي چئلينج آهي بادل مري ۽ رزاق ملاح، حفيظ خاصخيلي، دادلو شيدي، پهلوان راهب شيدي. رسول سولنگي صاحب جو ميلو سائين خير شاهه جو اڄ ٻي ڌمال اڄ ٿيندا ڌماڪا مست قلندر وڏي مهربانيون سخت مقابلو پهلوان راهب شيدي پهلوان جلال پهلوان جلال پٺاڻ. سائين اياز شاهه جي سچو پچو بخاري جو پٽ ئي جي سچو پچو سيد ئي بيمار سان ملندڙ مصور جوان ئي مصور بيمار سان نه وڙهي. طرفان السلام عليڪم ۽ يا علي مدد مولا سين اوهان کي سلامت رکي اوهان کي ملاکڙي جي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي ائين ڪيئن تاڙي ائين تاڙي نه اهڙي تاڙي وڄايو جو ان تاڙي جي صدقي ۾ پاڻ سڀئي مديني واري جو ديدار ڪريون تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري هاڻ آئون جيئن پهتو آهيان تيئن هوڏانهن حفيظ خاصخيلي مون تي چئلينج ڪيو آهي هيڏانهن بادل مري چئلينج ڪيو آهي استاد هاڻ ڳالهه هي آهي هيڏانهن وري هي چوندو ته بيمار سان نه وڙهه پاڻ صحت مند ٿيو هلي ويو ملاکڙي ۾ هاڻ آئون رزاق سان هڪڙي شرط تي وڙهندس جو هيء ٽٻي ڏئي تڙ ڪري اچي مون کي ياد 10 ڏينهن کان تڙ ڪونه ڪيو آهي رزاق ملاح منهنجو ڀاء ئي تون. هاڻ ڳالهه هيء آهي ته جيڪو استاد منهنجو حڪم ڪندو، استاد، هو آئون وڙهان ٿو، آئون هنن سان وڙهان ٿو، سڀ چون ٿا سائين تون اپني ميرو پهلوان سان وڙهين ٿو. تڏهن مون حفيظ خاصخيلي سان پڙهو ڏنو ۽ حفيظ خاصخيلي تي وڙهيو آهيان. پوء هاڻ جيڏا جيسان اوهين چئو تيسان وڙهان، باقي هاڻ ٻيلي هي پهلوان منهنجي جان ڪونه ٿا ڇڏين، آئون ڇا ڪريان؟ ادا غلام نبي ڪٿي آ؟ استاد سومار، استاد سومار. بادل مري سائين اياز شاهه وڙهن ٻاريان ملن جي ڪو به بادل سان ٻيو وڙهي هيئن نه ڪيو يار. هاڻي استاد خميسو سنگهار پهتو آهي. پراڻو پهلوان استاد خميسي کي ڀليڪار ٿا ڏيون. استاد خميسو سنگهار کي ڀليڪار. پهلوان راهب شيدي، جلال پٺاڻ، سخت مقابلو، ميلو سائين حاجي خير شاهه جو، سخت مقابلا. خميسو سنگهار پهتو آهي، پراڻو پهلوان اتان خميسي کي ڀليڪار، اتان خميسي سنگهار کي ڀليڪار، واري مصري سومرو واهه، پهلوان راهب شيدي. لالا هڙ ها لالا هوشيار واهه ماشاءالله اهو شاگرد آهي غلام حسين پٺاڻ جو جلال پٺاڻ جلال پٺاڻ هي سومار بکر جو شاگرد آهي اهو شاگرد آهي لالا شمشير جو سڌي ڳالهه آهي اتان لالا شمشير شمشيرو آهي اڃا توڻي انشاء الله ته اڄ به نوجوان ڪونه ماريندا واري اتان خميسا سگهار وا اتان خمي واري وا ادا يا ملڪ هيڏا بلال ادا شيدي. ڪري بلال مصري سومرو اچي بلال مصري سومرو واري حسين وا ڀاء حسين ملاح حنيف ملاح ملاح تمام ڀلا پهلوان موجود. اميدون آهن انشاء الله ته قلندر جو ايوارڊ آهي دادلي کي نصيب ٿيندو اميدون آهن الله ۾ سخت مقابلو انشاء الله هن دادلي ڪيو يا تو ڪيو ڳالهه ساڳي آهي پهلوان رزاق شيدي عنايت خاصخيلي. انڪري ملاکڙي پهچڻ وارا آهن. مهمان انڪري پهچڻ وارا آهن. واري گولڊي بابا، واري گولڊي بابا، ناکو ناکو آ، واري بابا يعقوب، سخت مقابلو، عبدالڪريم اوٺو صاحب. ادا ويرو ويرو ٻيا ويرو ٻيا ويرو ويرو آ سائين وارا اچڻ وارا مهمان انڪري پهچڻ وارا قبلا سائين گادي نشين سائين سڪندر شاهه پير آف جهالو پير آف جهالو. رافع عبدالمجيد مقرادي صاحب جون وڏيون مهربانيون. سورو سائين حاجي خير شاهه جو گادي نشين درگاهه جو سائين سڪندر شاهه سائين جون مهربانيون. وڏو مهربانيون تاڙيون وڄايو. ساڳيو دوست وارو محترم جناب سائين سڪندر ناڪو صاحب، محترم سائين سائين شير لال واري ناڪو هر ڪوٽي واري گولڊي بابا. هاڻي سائين سلطان احمد سگار. دوستو مهمان تاڙي وڄايو زور سان، سڀني مهمان تاڙي لڳي هڪڙي زور سان. هن عوام کي منهنجي پرزور لفظن ۾ اپيل، سائين سڪندر شاهه جي، سيد سڪندر شاهه جي، منهنجو سهڻو سائين، هن قافلي جو سروار پيران به جانو، منهنجو قبلا سائين سڪندر شاهه جي وڏي مهربانيون. تمام دعوت سائين سلطان احمد سرڪار صاحب جي، سڀني آيل مهمان کي ڀليڪار ڏاڍو مهربانيون. لاکو بابا يعقوب گوڏي صاحب جو مهربانيون. وڏيرو سڪندر لاکو صاحب ۽ محترم جناب نواز لاکو، مهاراج سائين نواز لاکو صاحب سائين جا مهمان، تمام محبوب جا دارا مهمان جا پهچڻ جا. سائين دادو لاکو، مهاراج سائين دادو لاکو صاحب جون مهربانيون. باويرو پهلا امام خاص سخت مقابلو جي آيل دعوت. رضا بھائی، رضا کا۔ ادائي پوئتي اٿاريو. پوليس کي گذارش آهي ته سرڪار برادر کي گذارش آهي خليفن کي ته هي مائي سيٽ ڪرايو، مهرباني ڪري ننڍا ٻار تان اٿاريو. هيڏا تمام سهڻو مقابلو. مهربانيون چيئرمين قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون. رات سان انهن جي مهمان نوازيون وڏي مهربانيون. وڏو خاطر نوازا مهمان نوازيون ٿيون. آئون تمام ٿورائتو آهيان چيئرمين سائين قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون. محترم جناب سائين پير بچل شاهه جھالو سرڪار جون وڏيون مهربانيون. سائين بچل شاهه جھالو سرڪار کي موسٽ welcome, ڀليڪار. ۽ محترم جناب وڏيرو عبدالعزيز لوهار صاحب جون وڏيون مهربانيون. وڏيرو عبدالعزيز لوهار ۽ محترم جناب سيٺ علي نواز لاکو، محترم سڪندر لاکي صاحب جون وڏيون مهربانيون. چيئرمين سڪندر لاکو ۽ محترم جناب چيئرمين سائين قادر لاکي صاحب کي وڏي ڀليڪار. ۽ محترم جناب وڏيرو محمد خان چوکو، پوڄا وڏيرو محمد خان چوکو صاحب۔ ويرو ويرو۔ وارو محمد حنيف ببر، سخت مقابلو، پهلوان گلدستو۔ هٿ پئجي هليا. صدام حسين ملاح، صدام حسين ملاح، گلدستو خاص ڪري. هيڏا يارن جو يار ڀا ماندرين گلو به ٿا، ڀا بصر سنگار ملاکڙا به ٿا، انهن جون وڏيون مهربانيون. هيڏا ڊاکو مجيد اترادي ملڪ ڀلي ڪري. هيڏا صدام حسين ملاح. ويرو ويرو۔ سڄي سڄي سائنس جو هٿ پئجي هليا. واهه گلدستو خاص ڪري، واهه واهه پڇو، واهه ڇپ پئجي ويو اٿئي سورهن ڪلاڪ انهن جي گلدستي خاص ڪري کي. هيڏا هٿ پئجي ويا. هوشيار جمالي، جمالي ۽ سومرو ملهه جي مقابلو سخت، ٽن ٽريٽن مقابلو رحمان جمالي. هيڏا عنايت خاص ڪري کي انعام ڏيو. هوشيار ٽن ٽريٽن مقابلو مزي وارو مقابلو. شير شاهه جون وڏيون مهربانيون، جنهن انعام جي نواز ڪئي آهي ۽ چيئرمين محترم سائين قادر لاکي صاحب جون مهربانيون. سخت مقابلو، هيرا پيدا.